یو کس راغی ور سر مشر کس نبی کریم صلی اللہ علیہ وسلم ورتوی دا سوک دے وی دا می پلار دے مشر دے پلار دے وی آو وی ددن پلار کی مخ کی مزا او ددن مخ کی نم ددن پلار کی مخ کی مزا ددن مخ کی نم دن پا خبر کی مخ کی گا او ددن پا کٹ کی ہم بر مکی نچی دا دے پلار نبی کریم صلی اللہ علیہ وسلم ورتدا تعلیم ورک پلار نبلار کی مخ کی نزیو دا پلار مخ کی پلار دا خبری نب نمخ کی نن بچے سنگ دا پلار نمخ علی تورشتو نن تا دا پلار حالو گورتو تنن دا پلار دا زڑا لگو اتا پوستو خبر سکے پلار خبر خو بچو زی تا ارسولا پلار نمخ اغسط ستوے پلار خبری تا نپریدی وی تا پا خبر نپوئی گی وی تا خبری دیری مکوا ملمان را روان دی خو گوری اسی نتا با دیر خبری نکی دیر گوری گی بدل تا نگوری بیا با ملمان خپشی پلار وی خواه تا دی مرگ نر تا دی جون نرال دا مرگ خنده چنن بچے ما خبرو تا نپریدی چیز ما ملمان را غلی دی نو تبا اسی ماحول خراب کی نو خبری دیری مکو خبری دیری مکو نو پلار خپشی وی یر مال خود دی جون نمرک خدی زواما تا تبا دا پلار قیمت علا معلوم شی دا مور قیمت با علا معلوم شی چی تا خدای حرمینو تبوزی تا حج لطلی و عمری لطلی او تا دا بیت اللہ نتوافو کی استا سر پلاری تا چکر پورا کی دا کعبی نگیر چا پیرا یو چکر پورا کی نو چکر کی کعبی تو گوری چی چکر ختم شی نو زدر توام چستا سر پلاری یا موری نو دیسی ورطا دی مخ تو گورا کموری نو دا مور مخ تو گورا کپلاری نو دا پلار مخ تو گورا دا کعبو دا پلار مخ اللہ برابر کردی دی تا دا پلار دا مخ دا وزن ننے خبر تا دا دی مور دا مخ دا وزن ننے خبر تا سا خبری چی ال تا کعبوینی پتا با 120 رحمت راوری گی دق کعبی تا یو نظر کوا او یو نظر دیرا لو دا پلار مخ تا گورا ویدا کعبو دا دا پلار مخ اللہ یو برابر کردی دی دا کعبی ما کعبا دا پلار مخ او دا قرآن مخ او دا عالم مخ دا دیتا قتلو کی عجر دے دیتا قتلو کی ثواب دے دا کعبی دلیدلو شرف نمیلاوی گی نو دا مور دلیدلو شرف خو میلاوی گی کنا دا کعبی لیدل ننصیب کی گی نو دا پلار مخ لیدل خو نصیب کی گی کنا نو دا پلار مخ تا نیغ نیغ گورا وائی دا اغا مخ تا چلا دا دا کعبی سر برابر کرنے دے نا ما دا پارا کعبہ دا دا مخ ما دا پارا لو یا سرمایہ دا نبی کریم صلی اللہ علیہ وسلم لب صحابی راغی وید اللہ حبیبہ جہاد لزمہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطو فرمائے وی مور دی سحال کی پری خودل وی مور می جڑل او ضرورتلم مور می جڑل او ضرورتلم نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطو فرمائی واپس لارشا مور او خندو او بیا زمان مخیل راشا جہاد لبلا نزی چی سودی مور ندا خندو لی ورش مور او خندو او بیا زمان مخیل راشا تا مور ولی پا جڑا کی پری خودل تا مور جڑا کی پری خودل او جہاد لزی نا ورش مور او خندو او بیا راشا یو صحابی راگی وید اللہ حبیب جہاد لزمان ای مور او پلار دشتا